شرکت ساختمانی بلوچ دیزاین شما را به دیدن این موزیک ویدیو دعوت می‌کند. تعویذ تو کدی گو؟ میں تسی نے ناکو شیشگی داتگے۔ نے، نے، سوسی ہیں۔ ناکو ماستر ہیں، احترام واجب ہیں۔ شیشگی گوارے ہمشش موسا شہر ہیں۔ بلے واجہ چو سیمی ہیں۔ ناکو تو بارا چار کاشتا تو مو اولی کا موت تو سیمی۔ اوڑے، تا گوشی تا زندگ شیر چاپ برے۔ اوڑے میدہ خراب بی، اوڑے میدہ یا چون کنے سر سلامت بی۔ اللہ آگلہ نبی۔ بارے، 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 من اشتاپ راو ما۔ کجا روے؟ مرا کو ملکو نا۔ ملکو چون کنے؟ اوڑے مرا ملکو دلوں تانگے موت چاروں۔ صاحب رکتے 200 روچ را من تاں چی واش واش تو ملکو خیر۔ پدا خیر۔ نہ مرا شون پدا بیا۔ موت چار کرو بالکل۔ تو رے نہ ڈاڈے۔ شیرچا ورے؟ بیا۔ شیرچا۔ کھائے تو شیرچا دے گئے۔ مریض جانی؟ آو، کم کے مریض جان۔ ہم یہ شون سانگت ہیں، ہم شکے دو۔ شہر بوش سلیمانی ورے۔ بے واد پودے، پودے، مرم پودے، پودے۔ پودے جان پودے۔ بے واد بھی، بے واد بھی، پودے، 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 پودے۔ تو؟ تو کدا نگو من را زیت کون۔ اوڑے یا جوڑ گود ما چیلیاں۔ من سر پد اب دیر دیر کرا بی بے خداحافظی کنم، من را قربان دیا۔ خیر گڑ جگر سے موز بی زیت بیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خیر جگر۔ جلدی کو بلنا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہمیں خبر دیت کو۔ نشو شے۔ زیت بیا۔ خیر۔ تو کوئی کرام۔ خیر بس کو واسے، واسے۔ خیر، خیر، خیر۔ بارا، بارا۔ جان، جان۔ سے کشا برا شہرداری پاس کر گئے۔ تو شہر نہ میں کم واسے جگر۔ خیر، خیر، واسے، واسے جگر، واسے۔ جلوہ، جلوہ ہیں بچار۔ آخری چیز ہے۔ اڑے، بے۔ اڑے دامن میں سب کی بات۔ بہت ہے قسم، کنا رے پکنک جبران کرو۔ گو بھی پکنک، پکنک، چی پکنک؟ سپا تو چونی۔ نہ، بابا، من نفس درد کم، یادداشت باید۔ پہلے، پہلے مرا۔ پہلے میرا بس اڑے باندا ضبط کن، چی مشکل ہے، ابری ہونے، مور۔ اڑے بارہ دانے چی ضبط ہے، بارہ دانے۔ ما گو وارتا چہ قرار نہ، مرچی بے، بری 12 دانے، بری مدام 5 دانے، بری آمد دانے۔ اڑے گورو اسٹیل سران ما تئی سر دانت کنے، بری اشی دانے، بری ہوئی دانے۔ اڑے کار، کار، لوگا چاری نہ، لوگا۔ اڑے کار نہ، ہر چیزی پیش ما مدام انچو کنے۔ تو اصلا نہ رونڈگا، تو ہر ون رونڈگا۔ نرونڈی مردم مسئولیت پذیر نہ شما۔ مسئولیت پذیر نہ، تو ہمیشہ بس مور گندے۔ اور شما چه مرگیں؟ باندا کئیت بابا؟ ساعت 11 شما کمتر رسینو۔ جنگ مبے۔ یه سوت تو۔ ہلو جان، چی؟ اڑے بچہ بے سودی مہ کنے، ہر چیز میں شوخی نہ کنے، بیا اگلو تو شہر، شہر گپ تے شہر سے بے سود، شہر سے۔ چی؟ تو پوکے مردم زنگ تی فراد تیر وارتا جلدی کے زنگ بینگو۔ اڑے دروغ باندی، من ہمشہ نشتہ فراد گوں گپاں۔ چو سکی بیاگلے چی آگل نیے، بے سود بگی گپ نہ آنا۔ اڑے سعید ابو کے ماسٹر بازی چی ہمشہ شوخی کنے۔ ہلو۔ عبدال کجا ہے؟ اڑے یہ پوکے سعید۔ چی بیتا؟ چی ہے؟ چی ہے؟ فراد تیر وارتا۔ چی؟ فراد تیر وارتا۔ مذاق کنه، شوخی ہوں۔ عبداللہ جی تیر۔ دروغ ہے چی؟ استاد تو زنگے بجن۔ ہیلو مفت، چے رہے؟ ڈاڈ وش ہے؟ عبداللہ کر رہے؟ بس فرہاد ہمراہ بیتی ہیں؟ ادے؟ آج تو رہنی؟ بس چار شہر ہیں کوئی۔ اچھا، قصہ فکر کن جدی۔ بلے گوشیاں چو ساتھی ہیں نا؟ آؤ، بے، بے، بے۔ ساتھی ہیں۔ بلے، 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 پاد، پاد، پاد۔ پاد، پاد۔ بے ترا شہر ندارگ سک نوشاں گندگا، مارا بس و من پہ تئی دلربائیں کندگاں۔ بژن و ارمان ترا پہ مات و گواراں دیدگاں، مچکدگ ویرانگاں، نوں بے بہاراں دیدگاں۔ دل نہ منی رپتگ تو بیقراراں دیدگاں، تئی جگر بریں زہیراں ارس ہاراں دیدگاں۔ پہ شہیدی صد مبارک نوک سالونکاں منی، دیدوکیں فرہاد پلا راہ چاروکاں منی۔ میتگی نالیت کپوتی شانتولی پریات کن، سنگتی مہراں تئی گام گام گاما یاد کن۔ سہب و بیگاہ گیر کائے بی ترا تہنائے ما، سوچن و آسیں زہیراں گوں تئی ہمراہ ما۔ تو بہشتا ئے ہدائے، تئی نصیبا جنتے، پہ ترا سالونکی ءِ ہورانی گوما قسمتے۔ بیا دمانی یار و ہمراہ، ما خماریں دیدگاں۔ بیا کہ منصورا وداریں، بس وداریں دیدگاں۔ زمانگ فریبکارے منی برات، زمانہ فریبکارے۔ انچو وش وش اش 25 میلیون، یعنی شمئے وجدان انچو کم قیمت ایں، انچو بے ارزش ایں شمئے واسطہ۔ منی حقوق 4 میلیون ایں، ہاو 4 میلیون ایں، من خوشوں۔ اللہ من جان سلامت کتا، من کار کنوں، من خوشوں۔ اللہ من جان سلامت کتا، من کار کنوں، من خوشوں۔ اللہ من جان سلامت کتا، من کار کنوں، من خوشوں۔